محترمة بتدرسم كل بعد احترام بخاطر قال مرلو بزا وزا محترمة ويبتدرسم كل بعد احترام بخاطر قال مرلو بزا على يشن داري وزا رام خامق بنا گل محمد جان استاد پیدا سے گلا جانا بلا گئی دے وڑکا سر کاسر دے خدے پر نیک دے چارے ملشی سنگا دا چارے خودے تا زکایا دے گل محمد گلا جانا اینی نندے کا سبا دے خور آوڑی اس زمنگا میرا کو استاد آگا دے خدے دیو بخی سر سارا کام استاد آگا سکے گل محمد جان خیر کابل کے روانے واوڑا ولیگی یخنی دا اور دلیسی میں کرے رہا استادا نو گل محمد آتا کو معلومات نجدہ ہوا تکالا چیزی چب سوالا کرو جو خدا تو ملاریا کو گریوان ہے محمد استاد پیدا سے گلا جانا ہوا تکالا چیزی استادا چھ ماں کو وظیفہ خستے سنگا اور دلیسی میں کرے استادا نو یو دو سال اندر دابن سے براغ زمانی بغل کے ادرے دو آغیم دلیسی کرے دا اوصل در سے والختم جو خدایا اس مطر راشی او تفتیشانم راغلی چه غیر آزن نشم نو زمان یہ وطندار دے زمان پا مخراغ کابل کے نما سرے غیرہ کلک استری مشوکڑا مالا سوئی دا سنگا گلا جانا دیستا اولی باندی آتی دی اب دی بل ضابط سے باندی ہوا گل محمد استاد مہر والا سڑے دے دو وطن سادہ سڑے دے اب چی قوی پختنے دنا وقا گلا جانا چی پدے چی باولا وہ سلے مارا لگے چوالا کاکا دا ضابط سے او منا غلقی اخری اوزا اتمانا استاد مال دا بل شرنی دے آتا نا لوڑو بولے مالو مکلے اوغم دے دندن پسا فرماسی مستاگر لو کرانا مدنشتائی لسکا پیساوانتا انا بلا مغلقنو آرتها ترمان کو خطا ندیما خطائی آمد لدخان کو مولا میکن بجنن
بندے دلالی پسر خزر سردار آل جوار بیزار داد خان سالار نظر جان خورمان نظر چاکم زورمان عامل رنگ تورمان دیکھل قرآن درمان गाड़ियाँ सदा कराना ही गिरे पुरुष गाड़ियाँ सदा कराना ही गिरे तो वक्त काम है संजय